مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروکاں، شما ہر جاگہ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ انچوش کہ ما شما درہا زاناں کہ بلوچستان ءِ تہا درہیں مستریں مسئلہاں گوں ہوار یک مستریں مسئلہ، یک مستریں جیڑہے کہ راج ءَ را پہ دیم پہ تباہی ءِ نیمگ ءَ برگ ءَ ایں، آ نشہ ایں۔ پمیشکا ما اے گپ ءَ زاناں کہ نشہ مستریں جیڑہ ایں، نشہ مستریں انسانی زندگی ءِ جنجال ایں کہ ہر گس ءِ تہا یکے، یکے ءَ چہ دو یا دو ءَ چہ سئے ہمے وڑیں کرسٹال، ہیروئن یا کہ دگہ بازیں نوک نوکیں نشہاں شیشہ ءِ رنگ ءَ یا کہ دگہ شکل ءَ کہ آ انسان ءَ را تباہی ءِ نیمگ ءَ شیرکنیں زہر ءِ وڑ ءَ تالان کنگ بوتگاں۔ ہر یک گسے ءِ تہا یک مردمے ءَ چہ گیش ہمے وڑیں سلیں نشہ ءِ آماچ ایں۔ 3-4 سال ءَ چہ پیسر بزاں 2018 ءُ 2019 ءِ یک رپورٹے ءِ تہا ما کشتگ ءُ دیستگ کہ آ بلوچستان ءِ تہا 12,000 ءَ چہ گیش مردم تہنا نشہ ءِ آماچ بیت ءُ مریت ایں۔ بلے اے رپورٹ ہمایاں کہ آ شہرانی تہا یا کہ ایندگہ جاگہاں اے رپورٹ درج کنگ بوتگاں۔ بلوچستان ءِ تہا، پنجگور ءِ تہا، مکران ءِ تہا، بلیدہ ءِ تہا، ماشکیل ءِ تہا، خاران ءِ تہا، اے گلی ءُ کوچہانی تہا ہما غربت زدہیں مردم انچوش نشہ کنگ ءَ ایں کہ آئی جنین ہوں نشہانی تہا آماچاں، ورنا ہوں نشہانی تہا آماچاں، یا کہ وانندہیں تعلیم یافتہ ہوں نشہ ءِ تہا آماچ ایں۔ اے نشہ ءِ تہا انسان پرچہ کپی یا انسان نشہ ءِ نیمگ ءَ پرچہ روت ایں، اے یک دگہ جیڑہے، ایشی ہاتر ما دگہ یک ماہر نفسیات یا کہ دگہ ہمے طبقہ فیلڈ ءِ مردمے ءَ برو حال کناں۔ بلے مرچی ما گپ کناں حماد مسلم پبلک ریہیبلیٹیشن سینٹر پنجگور ءِ بابت ءَ کہ اے یک جوانیں ادارہ یے، ایشرا چیزے وہد انت کہ آ بلوچستان ءِ تہا، بزاں پنجگور ءِ تہا، اوورآل مکران ءِ تہا، کراچی ءَ چہ ایت مریض کایاں، نوشکی ءَ چہ، خاران ءَ چہ، خضدار ءَ چہ ہوں آہتگ ءُ مند ءَ چہ آہتگاں، بلے درہیں علاقہاں ہمے مرد ءَ حاجی مسلم ملنگ بزاں وتی ذات ءَ وتی جند ءِ جیب ءِ سرا ایش اسپتال پچ کرتگ ات ءُ اے مریضاناں والنٹیئرلی چنچو مریض آ ہمدا علاج کنگ ءُ دیما جنزان ایں۔ منشیات ءِ آماچیں مردمانی تہا یک مردمے اگاں زندگ بہ بی، گڑا آ بزاں گسے ءِ تہا یک روشنائی بحال کنوکیں۔ بلے انی مہنگائی ءِ دور ءِ تہا، اے زمانگ ءِ تہا آئی جنجال چی آں؟ آئی مشکلات چی آں؟ آ اسپتال ءَ چون چلائینگ ءَ ایں؟ اور ہمے مریضاناں کئے کاری، بزاں مریضانی فیملیانی بیک گراؤنڈ اور آیانی زندگی ءِ حالانی زانگ ءِ ہاتر ءَ ما گپ کناں مرچیگیں پوڈکاسٹ ءَ حماد مسلم ریہیبلیٹیشن سینٹر پنجگور ءِ فاؤنڈر بانی واجہ حاجی مسلم ملنگ ایں کہ دیوان ءَ گوں ہمائی سر ءُ حال ءَ گپ کناں۔ السلام علیکم حاجی صاحب، تو وش جوڑ ئے، منتوار تئی کہ تو آہتگ ئے دانا مارا یک برے پدا شرف ءُ عزت دا۔ وعلیکم السلام۔ مہربانی تئی۔ حاجی صاحب، چوناہا منشیات ءِ حوالے ءَ بیمارانی یک دو پروگرام تو پیسر کرتا کہ شمئے ہیلتھ ءِ، خاص کر میڈیکل ءِ حوالے ءَ یا کہ خرچہ و اخراجات اور پد نی یک دومی گپ ایش کہ شمئے مریض ہاسپٹل انچوش گیشتر کمو تالان بوتگ کہ پنجگور ءَ چہ ڈن ہوں بازیں مریض ہم سوشل میڈیا ءَ گندگ ءَ آں کہ ڈن ءَ چہ کراچی ہوں آیگ ءَ آں، چہ نوشکی ءَ چہ کہ ایدگہ جاگہاں۔ اے درہیں ہبر حالان سر ما گوں تو کناں، بلے بندات ءَ پدا ما ترا ہمے جست ءَ کناں کہ انی تک تئی کرا چنچو بیمار کہ مریض ہستاں کہ ایڈمٹ آں اور چنچو شما علاج کرتا؟ جی، مئے تقریباً انو نومی ماہ چلگ ءَ اسپتال ءَ، مئے تقریباً 800 مریض تک قریبا ما علاج کرتا۔ انو 250 مردم ہمے کرا رمضان شریف ءَ موجود ایں۔ اے رمضان شریف ءَ انو فی الحال کہ ایشی کہ من گوں تو گپاں، 250 مریض سمجھ مئے کرا ہستیں، باقاعدہ موجود ایں۔ ہر بلوچستان ءِ ہر کونے ءَ سم مردم ہستیں، سندھ ءَ بھی ہستیں اور مند ءَ ہا اور ڈالبندن ءَ ہا، نوشکی ءَ ہا، خاران ءَ ہا، واشک ءَ ہا، پلنتاک ءَ ہستیں، بیسیمگ ءَ، کوئٹہ ءَ، ہب چوکی ءَ، سم درہیں بلوچستان ءِ ہر کونے ءَ تئی کرا گنجائش چنچو است؟ انو شروع ءَ کہ تو پچ کرتگ ہسپتال ءَ را، آ ٹائم ءَ تئی چنچو مریض ءِ گنجائش ہست اور انی چکس ءَ گنجائش ہست؟ آ ٹائم ءَ سر مئے گنجائش تقریباً ما چو بنائینتگ ءَ اولی نوک ابتدا ءَ اولی ماہ ءَ مئے 50 تقریباً مریض ءِ ما گنجائش کو۔ گڑا چہ مریض سک باز اتنت، چہ ہر کونے کہ آت، ہر جاگہ ءَ ضلع ءَ، گڑا ما وتی کمرہ ءَ بڑائیناں کو۔ انو ما کمرہ بھی باز بنائینتا، یک بلائیں ہالے بھی بنائینتا، ما ہال کہ پیسرے چکر ءَ مطلب ما ہالے بنائینگا، آ ہال بھی ما بنائینتا۔ تقریباً 100 و چیزیں مردم داری اور دگہ دو کمرہ بنائینتا کہ ہر یکی 40-50 مردم داری۔ تقریباً 300 تا 350 ہمارا نو جاگہ ہستیں سمجھ کہ ما بزورنے۔ بلے انچو آئے گئے نو اسپتال سم کون نے، نو در آئے گئے بھی انچو سم روچی ہپت ہشتی اگر کیتیں گڑا ہپت ہشتی در کیتیں۔ انو فی الحال اے رمضان شریف ما انچو داشتگا کہ ما الحمدللہ حافظی نماز ادا وانگا، اشپی تقریباً ما 14 جز ختم کرتا۔ اور الحمدللہ رمضان بیستا ہمے قرآن شریف ختمہ بی، گڑا ما عالم کارم بی، دا بیان بی بیت مریضانی واسطہ۔ چونکہ اے مریض ساری سالا گوشاں ما اودا ڈنا بانڈمانی تہ بوتگاں اور کار خرابی کرتا، مثال دست جنی کرتا، تو اے انچیں مریضاں نشہ، الحمدللہ اے چکر ایشانی جندے خواہش بوتا کہ ما حافظی نماز واناں۔ اور اللہ پاک شکریں بیاں، تقریباً نماز حافظی ہمے 200 مریض وانگ ءَ انت۔ ہرچی کہ نوکین آ تو بیمار انت، چیا کہ آیاں مروچگے چہ نہ کرتا، بلے اے کہ کونین آ 3 ماہ والا ہیں، 4 ماہ والا ہیں، الحمدللہ روچگیں، دبوجیں، سحوریں، اے درا سہولت شنی الحمدللہ برابریں۔ بس مارا اللہ پاک توفیق بدن شنی انگتا، اے ہشت شپ ہمے شکریں گوستا، 14 جز میں ختم بوتا اور باقی دیگہ میں 16 جزا تنا انشاءاللہ دہا اے رمضان بیستا مئے قرآن ء بھی ختمہ بیتیں، ادا ما پروگرامے بھی کناں، پمیشا بیان بھی بیتیں، عالمان بھی گوشن نے۔ باز جوان ایں، اے حوالے کہ مذہبی و روحانی حوالے، بلے اے گپے تو ساری جنگ ءَ تے گوستگیں پروگرام تا ہم ما گوشتگ ات کہ حال مسجد ء تو نوشے کہ ما مسیت ہم بستہ اور حال ہم بستہ، گڑا اے دوران ترا کمک رسے، کسے کمک کو یا تو وت وتی گڑا؟ جی نا، حال ء مارا مسجد تندی سر نیست، مسجد ء مارا خالی یک مسلمانی ء 100 گونی سیمنٹ دا پدا نبو، اما گڑا اشی صدر زو حال ء بنائیں۔ چیئے کہ مسجد ء ما ٹوٹل ارجہ کہ ہمیں تعداد مزن ہے، ہمیں مسجد تقریباً اگر ہم ہرچون بہ بنائیں نی، تقریباً 60 70 پٹا چہ کم نبی۔ اے تقریباً مشی ٹوٹل ارجہ کہ اے 1 کروڑ تقریباً کہ میں واک ء دا سریا ہیں، 2 لکھ و 80 ہیں، سیمنٹ ہیں، 1000 روپی، 800 روپی ہیں، اور مارا مسجد تنیگتی نیست ہے۔ ما بازین ارگو مارا سپورٹش نہ کو، گڑا ما نو چارتا اگر میں جندار اللہ پاک داں، گڑا ما مسجد بنانے، حال ما بنائیتا، تندی مسجد مارا سہولت نہیں، ما ڈنا نماز وانگا۔ انو سردی بوتا، ڈنا نماز ما وانت کرتا، نو گرمی ء نو زورے نماز ء سم ما تکلیف پدا شروع بی۔ مینا چیئے کہ ادا ڈنا نو مارا تہا انکا جاگہ نی۔ تہا تقریباً میں 200 مردم حال داری نا نماز کے جماعت اشتی۔ 50 مردم انگت بچی۔ تنیگتی مارا مسجد نہ داتا۔ ما بازینی ارگو بس، تندی مارا مسجد کسی نہ داتا۔ دگہ یک جستے چوناہا، یک ہما مردم گندے کہ نشہ کن، اول و ایشی کہ آئی پس، آئی براس، مردیں نادوار کہ استاں، آ شہی چی بائیکاٹ کناں نا، سوشل بائیکاٹ کناں، یلہ دیاں۔ گڑا آئی ہمراہ داروک بچی، آخیر کے بچی یا تو ماس ہیں یا گہار ہیں، ایون کہ جنین ہوں گیشترانی یلہ دیاں۔ بلے اے ماس و گہارانی کرا پدا ہر وھد فرض کہ بازین ات ہمے تئی ترو چہ منا ہوں گوشتہ کہ مردماں، حاجی صاحب ءَ گوش کہ زوریتش کہ انو گنجائش نیست نا انچیں مردماں۔ پچے جنین آدم ءَ رو نی اودا پہ مئے پنجگور ءَ کہ اودا مردم آئی کجام جنین کہ بزنس کنگا ایں۔ نو اے جنین آدم کہ تئی کرا نو آئی ءَ را واقعی نے اور آ ہوں آ وتی براسا را وتی زہگ ءَ را یلہ دات کرت نہ کن۔ گڑا تو ہوں پدا مجبور بے، مطلب ایشاں زورے۔ نو یک روچے خرچ چنچکیں ایش ٹوٹل تی اسپتال ءَ؟ اے شمس بھائی، ایش انت کہ تو ادا گوشگا ئے پنجگور ءَ، بلکن نہ، بلکن ہر علاقہ ءَ من رنکاں کہ ما چٹ لاوساں و ہما تی گپ ءِ مطابق خالی زالبول شنا ما ماس مجبوری ءَ گوار اے چیزے گسے مردم جنین۔ نو اے مارا رنکاں ما مجبوری الحمدللہ منی کرا باز ہستیں کہ پری ءَ چلگ آیاں اور اللہ پاک شان خیر رزق دے گئے۔ انو میں دبوج تقریباً روزانہ 30، 35 ہزار میں خالی دبوج ہیں۔ اور ما گو سحور و گو شپے نانا بجنن نی، انو اما نانوائی 400 نان کارگا، یک نانے 80 روپئی ہیں، 32 ہزار امے نان ہیں، خالی ہشکیں نان، بغیر چہ نارشتا۔ اگر ما گوشتے بگراداں گڑا انو 25 کیلو مارا چہ کم بس نہ کن، چی کہ 250 مردم را 2 کیلو بس نہ کن۔ نو ما نو اشی تا نو سک باز میگا مظلوم انچیں بندیں کہ وس نے، اور مارا بھی وس نے کہ ما انکا مردم چلائیں پکناں کہ روچے 80 ہزار، 90 ہزار اشی خرچہ ہیں۔ تنیک دی خاصیں سپورٹ نے۔ رمضان نوکیں ہمشی دائیں تی، بلکہ مسلمان مارا زکاتی یا وتی صدقہ بدنتے۔ اگر مارا بدی انشاءاللہ، ما یہ چیزا گوشتا پنجگورا چہ عیدا بعد اگر مارا رسید، گڑا ما یک پروگرامے بنائینتا کہ ما پنجگور تا سم سک باز نشہ وڑیں مریض ہستیں کہ انا وس و واک ہچ نے۔ انچیں بے مردم آں، دگہ ڈنی مردم آں پنجگور تا بھی یلائیں، انچیں کہ نشہ سستاتر رسی چا نسبت تا چا ضلع آں۔ گڑا ما نوں لوٹگاں کہ ما ایشاں درا بیاراں، بلے بایدیں ہمت بکننتیں کہ رمضان شریف کسے را زکاتے بر، اگر مارا یک مریضی زرا بدنتیں یا مریض راشن مارا بدنتیں، اور ما گڑا ہم ہمے وڑ کناں کہ انشاءاللہ یک انو سر، مئے کرا 250 مردم بنت، دگہ 30 40 مئے اسٹاف ہمے نشہ ءِ مریض بوتگاں، ما علاج کرتگاں، اے گسا لوگا وتی رہگا نیاں، اے بھی ہمدا۔ اڈا والانی تو روچی 3 لکھ روپی مئے نیمگا چہ بند ایں، چیا کہ آئی بزنس بند ایں۔ اگر ہر مریضی بوتا، چاہے دزی کرتا، ہر چیزی کرتا، آئی روچی 1000 ءَ کشتا، انچی بوتا و 4000 ءَ کشی، بلے انچیں 1000 ءَ کشی۔ اے ماہ ءَ تو اشرا کیلکولیٹر پکنے، انشاءاللہ کہ کروڑ ءَ چہ گوزیت ایں۔ اے یک سمجھ پنجگور ءِ تہا بھی باز من گوشی منی یک اندازہ یا کہ تو منی ایشانی کار ایں، ما اگر غلط مہ بیں، تقریباً 1 کروڑے چہ گساں بچگا ایں، دزی بچگا ایں۔ ساری ءِ رمضان ءَ ایشانی تہا دزی بوتا، اے بوتا، گسے تہا جنجال بوتا۔ الحمدللہ ہمے مردم وت مریض وت گپ جاں کہ من اے چکرا بالکل با جماعت پنچیں ٹیم با نماز داستیں اور حافظی ختمہ کہ قرآن کے بھی اودگہ بس ایں۔ ہمے جندے علاقے مسجدی ہستیں، اودا الم تر کے پہ الحمدللہ منی اسپتال تا حافظی ایں، گڑا اے بھی رب شان اذن اللہ پاک ایک ماسی دعا قبول کرتا۔ ما اے مریض کے درا قرآن شریف کے پشتا گوشدارگ بوگئے، میں جند بھی نماز وانگئے، ما ہما مسجد وڑا کرتا، اسپیکر جتا، آواز بھی الحمدللہ۔ اشپی مفتی صاحب آتا بھی، میں مدرسہ مفتی رحمت علی، آئی بھی، آ بھی باز خوش بوتا کہ اے ادارہ یہ تا، اے وڑیں چیز بوگئے۔ بالکل اے وڑیں ادارہ انت، ہچ بری سالا نہ بوتا کہ اے کار کنگا۔ ہمے مریضانی جندے خواہش بوتا کہ ما نماز وانا روچگ بنا، ما پہ زور تو کسر نہ پرمانے، اسلام نہ منی۔ اے ہر کسی یک خواہشی بوتا کہ ما نماز وانی روچگ بھی، ما بھی گلا بوتگاں۔ و الحمدللہ تندی بوتگاں، دیما بھی اللہ پاک توفیقش بداں۔ ایشن چہ ابید، ایشن چہ ورگ و چرگ ابید، دگہ چی تو آورتا، فرض کن فٹبال ہے یا کہ دگہ گیم، اے وڑیں ایکٹیویٹیز ہستاں اودا، چوشیں چیز کہ ورزش ہے؟ تو سر، کہ ہما ایشی تا زیادہ ایشانا لیکچر دیگا ہے نا، تا ہر مریض را وہ فرمائے گا گپ بجن وتی زندگی بارے یا۔ گڑا ایشرا ٹیم نرسنگ انو رمضان شریفی انو زیادہ صوبے سرا گڑا ای ہما تبلیغ سسٹم کنگا ہیں کہ یک کدومی را سوچ دیگا ہیں۔ اور پدا کمے رمضان ایشانا منو رمضان پل چھٹی داتا، قرآن شریف خالی وانگا ہیں۔ گڑا ہرکا کہ قرآن شریف نزان، آرا ما سیپارہ سبق دیائیں نا، سیپارہ حافظ سبق کش داں، اور بازینی دو تاک ونتا، بازینی سے تاک ونتا، گڑا اما انو ایشانا اے رمضان پل دینے بارے، اما انو اچی چٹ گیم ہرچی درا بند کرتگاں۔ چیا کہ اے رمضان شریف ء اے ٹوٹل ما گوشاں یکی اگر سیپارہ نہ ونتا چہ دو تاک بوانی 4 ماہ، 3 ماہ تا، مارا بھی ثواب رسی، آرا بھی اللہ پاک بلکہ اجرا داں پر چدا تبلیغ یا برو۔ بازین ہمے انو در آتا سر تبلیغ شوتا، چیا کہ آرا اما ہمیں دین تربیت زیادہ دے گا نا کہ زیادہ ہمیں دین توجہ دیں کہ آئی سمجھ خیالات گو دینا بی بی نا، اللہ پاک را کہ ہر انچ کو خوف بی بی گڑا پدا یہ نشہ بارے ہمارو نا، اور بازین سمجھتا ماشاءاللہ، یہ تو سمجھداریں بھی انسان باز ہیں نا، ہمیں کرا یہ ٹیلنٹ والا مردم، اچھی تعلیم یافتہ مردم، با عزت انسان۔ باز نشہ اول سر پہ انجوائے واسطہ کنتے کہ شوق واسطہ کنتے، بلے پدا پسی نا آئی تا، پدا ہمائی ریموٹ کنٹرول ہمائی دستا بھی نا۔ ان تاو تو کن چکشگی ہیں۔ جی، اے ٹیم با کہ کشی مو سلطان بھی نا، پدا روچا پات کن دپ، سمجھ گاسی ہے سلطان۔ ہاں جی ہاں، نو آ نو، اے ٹیم با کہ کشی تے ہما تئی گپ مطابق انجوائے گی یا سلطان بنی، پدا کہ صوبے سرا پالجی کے آئی کے آؤ تو ظاہر ہے چین بے۔ بلے بازینی انشاءاللہ چمے گا اے 9 ماہ تا باز ساتھی تندی شکریں شریں علاقائی مردماں پروم ایگاں، ما جست و پدش کناں، انچیں مردم مندا من یک پسی رنکو کہ منی زاگ چماں ساری نماز وانی۔ تقریباً 2 ماہ بھی ما یل داتا، الحمدللہ 2 ماہ تا تک کلیئر نماز وانگا ہیں، روچگ بھی بوگا ہیں۔ بازینی انو ما مندے یل دا درا کارا آیاں، یکی مزدوری کنگا ہیں، یکی پکوڑا پچگا ہیں، یکی وتی کاراں، یکی ڈریوری کنگا ہیں۔ الحمدللہ، اے بھی رب شان ہے، باز مردم صحیح بوتا۔ او پدا وہ تو شے ادارہ نے کہ تو جابے پکنا روزگاری سر بند دگہ جاگے بباں۔ نو پمیشکا بازیں مردم نے ریلیپس بوگے سبب ہمیشہ۔ سر، ادا تاوان نی نا، نو میں جندے دل کشگا، اگر ادا گورنمنٹ تو ناکن چونے یہ نا، یہ تو یہ انتظامیہ، یہ پولیس تو چونے یہ نہ ہے نا، یہ تو خوش نہیں کہ میں ادارہ پچ کرتا۔ ای تک آئے گا ادا گوارا نہ کن، چیئے کہ او چارگ ء شر منتھلی رسی نا، ای نو وتی منتھلی واسطہ او تو تقریباً چیرکئی و میں تباہ کنگا ہیں۔ جی، نسل تباہ بوگئے، ما چشان سریام گوشینے، ما گوشتا بھی ہم، میں انتظامیہ بھی بھی، چاہے میں پولیس بھی بھی، انکا ما اشرا محنت کنگا ہیں کہ مارا کم سیکورٹی سخت پکن کہ ما وتی تک وت کنٹرول کاری پکنا۔ اے بھی دیگا تیار نہ ہیں۔ ظاہر ہیں تو یہ خوش نہ ہیں نا، مائی کارا کنگا ہیں۔ اور چاہے میں پولیس بھی بھی تھی، یہ دوئیں بالکل نااہل ہیں، میں شان بالکل نہ سمجھی۔ چونا ہا کیونکہ شان اے ترساں، اے منتھلی زر ورگ نا، ہفتگے سرا اے منتھلی گرگ ء لکھ لکھ روپی، اے کجا مارا تاوان کا، اے تو تاوان بیزر، اے تو مئے خلاف ہیں۔ بلے نوں ہما دنیا ء شرما چی گوشت نہ کن۔ او نہ، ایش و پولیس ء یک ریاست ء جند آوا ہمے چیز ء وت تالان کنگ ء، آئی ذریعہ معاش ہمیشی پدا مارا پہ سمجھ کہ ریاست نے نہ، مارا وتی درائیں کار وت کنگی ہیں، وتی ایجوکیشن، تعلیم وت دئیگی ہیں، وتی زاگانا جاب و نوکری وت پٹگ و دئیگی ہیں، بلے پدا بیمار با علاج وت کنگی ہیں۔ اے وت دگہ مصیبت تے کہ ہم سلو پوائزن گوشن، شیرکن زہر ء وڑا کہ ریاست پہ زور شر تالان کنان، انو سال ء تہا 12,000، مطلب 3-4 سال پیسر یک رپورٹ تم چارتگ کہ سال ء تہا 12,000 ء چہ گیشتر مردم صرف نشہ ء حوالہ ء بلوچستان ء تہ مریت انت۔ مطلب، آ اندازہ بجن کہ آ چکس انو ایکسیں بلا یک کار ادارہ کہ تو پچ کرتا انو فرض کن پریکٹیکلی گندگ آیاں، یک پنجگور نا انو فرض کن درا پشت تی مردم نشتگاں، یا کہ سوشل میڈیا ہم گندگ آیاں، بازیں مردم اگا سال ء تہا یک مردمے تو بہ بچاری نہ منگشی تو کامیاب ہے۔ بلے ہمے تئی جند ء فیملی ء مردماں، آہوں ہستمندیں مردماں، پنجگور ء تہا دگہ بازیں ہستاں کہ بزنس ٹائیکون تو گوشت کرت کنے کہ پاکستان ء ڈن آنی بزنس چلگا آیاں۔ اے اگاں وتی زکاتے یا فنڈے یا کہ کمکے بکناں۔ اے سر ما نگوشن نکر گوشگ وش نہ، بلکیں مردم بگوشی کہ دل چمہ دل آزارہ بی بی کہ اے مارا گوشگ آئیں۔ بلے الحمدللہ اے ہشت روچیں کہ مئے رمضان شریف ایں، ما ایک وائسے چرینتگ گروپ ء تہا کہ بھئی رمضان اگر کسی دبوج شنا و وارینی اور ما خوش باں، بلے تنی تی چوشینے در نیتک کہ شنا سم دبوجے بوارینی چیئے کہ بارے چیئے، بلکہ کہ کرا نی مانو اے گوشت بھی نہ کناں، کسی سرا زور بھی نہیں کہ ما آرا زور بگوشاں کہ بھئی بیشاں بواریں، بلے ما وتی مدد تنو ما ایشیں کہ یوکا چلت نہ کنگا، چلت نہ کنگا کہ روچی 80-90 ہزار خرچہ ہیں۔ نو مئے دل گوشی کہ ایشانا بھی شریں خوراکی برسی، ما نو وتی ادا کوٹگی 150 روپے کیلو یہ قیمت ہیں، ادا تو 10 کیلو بس نہ کن۔ ادا ترا آرگی 50، 60، 100 کیلو۔ اور تو مالٹا ہی کارے کیلو ہی 150 ہے۔ مخلوق ار درا ریٹ بھی معلوم ہے نا، ہر روچا میں چرچا چلگا ہے نا، انتظامیہ ہر روچا گردگا ہے۔ نو کیلو ہی مالٹا ہے 150 روپی، سوپ کیلو ہی 250 روپی، نو میں نو وسا ہم نہیں نا، 250 مردم را انکا بدے۔ ما نو ہما وتی غریبی کریٹے کریٹے کارگا ہیں۔ نو ظاہر ہے غریبانا بس بھی نہ کنگا ہے نا۔ اے تو ظاہر ایشاں خوراک ما لوٹن نا۔ اے درا پدا گژنگ باں، اے تو وت سرپد ہے کہ ایشانی اے کہ اے ٹیم بھائی یلہ دی، ایشانی میدہ پورا و کمپیوٹر جندی بھی ہر چیزے مان کنے داری۔ ہاں، نو کم از کم ایشانی استقبال ہمیں وڑا بی بی۔ ایشانی دبوج اے روچگ نہ مسکین انچیں سر، اے گوشی تقریباً ما وتی زندگی ء تہ روچگ نہ بوتگاں۔ روچگ کہ زندگی ء تہ نہ بوتگ، ادا الحمدللہ انو آئے روچگیں، گڑا ایشی بایدیں خدمت ء قوم پکاں۔ سواب اے دگہ ملکاں، ڈنی ملکاں، ما سعودی ء شتگاں اور خلیج ملکاں ما واب بوتگوں، گڑا اودا دبوج ء سرا ہمے عربانی جند آتا مڑتا، مارا گوشتی بیا منی کرا منند، ما ترا دبوج وارنی۔ ادا او تو اللہ شان، ادا بھی زر چو کم نہیں، چو ہم غریب، یکی 100 روپی بیاری یک کیلو۔ جی، حاج صاحب، چوناہا تو بلوچستان ء تہ گپ ء، سعودی ء تو گپ ء کہ گپ ء تہ کہ اودا کائیں دبوج دینت، پہ زور منت کناں یا کہ بیا ما شر دبوج دینت پہ ثواب خاطرا۔ بلے پاکستان ء تہا تو پچے پنجاب ء کہ اودا اے وڑیں ادارہ جوڑ باں کمیونٹی آنی تہا، نو فرض کن ما شما ہم دیہی علاقہ آں کہ نشتہ آں، چو مگو کہ مارا نہ ریاست ء نہ ملک ء، مارا ادریں کار وت کنگی آں۔ اے وڑیں جاگہ آں اگاں یک کسانیں اسپتالے یا اسکولے پچ کن، گڑا آئی ء را ہمے عام مردم، میتگ ء مردم کسان کسانیں پیمانہ چہ بگر تک کجا بارت و آرا سر کنت۔ بلے بلوچستان ء تہا مئے کرا اے وڑیں رجحان تنی سے نیست کہ ایکسیں بلائیں کارے اسپتال ہر یکے زان کہ مستریں مسئلہ نشہ ایں بلوچ ء اور بلوچستان ء، اور ہر یکے زان کہ نشہ ء علاج کنگ سکا گران ایں اور اے چوشیں علاج نہیں کہ فرض کہ بی ایم سی ء بہ بی یا سول اسپتال ء بہ بی یا کہ ایدے جاگہاں بہ بی۔ اے گرودار لوٹی، باز ایشا لوٹی۔ گڑا انگت کہ اے مردمانی نیایگ ء سبب یا کہ آ وڑا کہ انٹرسٹ زورگی انتش، نہ زورگا انت، تئی خیال ء چی بوت کرت کن یا؟ چہ بلکیں نوں یک مردمے را ما نوں گوشت نہ کناں، یک رزنے وس و واک نے، گنجائشی نے، ادا آت بھی نہ کناں۔ بازیں مردمے گوشی منی آئی دل کشی بلکہ آئی دست نہ رسی، آئی کہ دست رسی، آ تو ادا آئیگا ہم نیائیگا۔ نہ، ما ہستمندانی گوشگا ہوں نا۔ ہستمند سر، ما بازینی را صلاح جتا، رمضان ء خیر ما انو کسر نہ گوشتا، رمضان شریف ایں، ما چارتا زکات تو ہر انسان را برنا، اگر ما را درن نہ مداں، بلے یک مریضی کہ ہستمند، یک مریضی علاج اگر بزوری، الحمدللہ مئے پنجگور تا بھی چوشیں ہستمندی سک باز ایں۔ اور چوشیں بزگ غریب نے، چیئے کہ ہر یکی یک مریضی بزوری اگر دا 200 مردم در بے استیمند، گڑا 200 مردم علاج بیتیں۔ آ بھی اگر بہ بچیتیں چمشانی تا آرا اللہ پاک ای دنیا ء داں، آ دنیا ء بھی داں۔ نوں مئے نوں وتی کوششیں۔ ما انچو تنگاں، مارا ایمبولینسی ء ضرورت ایں۔ مثال ما انچو لاوس آں کہ مئے مریضی بیتیں، پنجگور ء اے سسٹم نے نا، نہ ادا علاج ء جاگہ ہا، نہ چیز۔ گڑا مئے ہمے وڑ بوتگاں، مارا تربت والا گوشتہ شما کم از کم اسپتال پشتہ شما یک ایمبولینسی بہ بیتیں۔ ایشرا نوں کم از کم مارا سرکار و بایدیں بدنتی، چیئے کہ اگر مئے اسپتال ء سیول ء نہ بی، مارا تا تربت ء برسین، اگر تربت ء نہ بی، ما تا کراچی ء برسیناں۔ اے وڑیں مریض مئے کرا سک باز بوتا، آئینی فیملی ء ہم مئے سرا کمے غصہ کرتا، شمارا ایمبولینس ء سہولت نہیں کہ شما برسینتی۔ مثال تیل ء زر اگر ما شما دیاں، شما بلے تنود ء برسینتی۔ ما گوشاں مئے سیول ء را مان نی، نوں مارا غریب وس و واکی نیستیں، اللہ پاک پنجگور ء دگہ دیما پرائیویٹ ایمبولینس نی چلگا؟ پیسر است ء سر، وڑیں۔ ادا پرائیویٹ اگر بہ بیتیں، انو تو آ بزگ پرائیویٹ تیلے بھی زرا دات نہ کا، تو تقریباً 40 50 ہزار آرا بگیتیں۔ آرا ہمیں مریض علاج زر نہیں، آ دگہ 50 ہزار چا دم پدار اسپتال بدے، 50 ہزار ادار اسپتال خرچہ بھی نا۔ اگر میں ادارے بھی، میں آخری تاوان ایشی، ما خالی اما تیلی اگر مارا داں، یا مارا دگہ مسلمانی دا تیلی یک 50 لیٹر دا مارا تا تربت کے جاگہ یہ سرکرت پہ کنا نا۔ اگر مارا تک 50 لیٹر دا مارا تا کراچی یا بے برنت تا اسپتال سر پہ کنا، گڑا آئی مریض ہمیں زراں زوری اور علاج کن۔ آنو ما پرائیویٹ در بگی جا 50 ہزار آرا ایمبولینس بگی اور سستا تر نہ، ڈیزل لیٹر 200 پاکستانی 300 روپے قریب آئے۔ اگر میں چی پنجگور مان پکن تو 210، 212 روپے ہیں۔ تقریباً آ کراچی برو آ 40 ہزار خالی ڈیزل ہوا۔ پرائیویٹ تو 10، 15 ہزار زیادہ ہی کی، ظاہر ہے گاڑی ڈرائیور خرچہ لوٹی۔ آئی بھی وس واک تا نہیں نا، ما آرا غلط بھی گوشت نہ کنا نا کہ آئی بھی وس تا نہیں۔ اگر نو ادارہ یہ نیمگا مارا کہ سرکار ایک ایمبولینس بداں، گڑا میں وس واک یہ بھی ما چاہو تا تیل زنا، یک مسلمان یر گوشیں مریض مارا یک پل تیل بدے کہ مارا تک اسپتال برسینا تو انگتا ما چلت اسپتال کنا۔ تا ایمبولینس نو ہاں نو؟ فرض کا چوش بوتا کہ شما اسپتال ایمبولینس نو۔ ما جست کرتا، ای درا ہراب ہیں، ای درا انچو ہما بس یلہ ہیں، ای درا ہراب ہیں، یک نی ما خیر ڈاکٹر یاسر صاحب باز شریں جوانیں نوجوانیں، نو حتی ای باز جوانیں مردم ہیں۔ ای غریب گوشی اگر بوتے ما بھی تاوان رکو، آئین جن لاوسی نو منا چکوش دات کنا۔ آئین جندر کے وس نیست سرکار کے آئین نداں۔ مثال درا انچیں ایمبولینساں کہ ٹائر سنگانی سرا نو مارا نو ایوڑے نے بدین کہ 50 لکھ روپی مارا نو خرچہ لوٹیت ہیں دا یک جوڑے ٹیرے لکھ روپے ہیں۔ نو ما گوشاں مارا انچیں نے بدین سرکار۔ خیر اللہ رحم کر، رحمت صاحب آتا۔ بلے نو اسد شمے صاحب دوئیں آتا، آتگاں، مطلب تئی نیشنل جی، پارٹی ہے۔ اسد صاحب اسد بھی میگے، ہاں۔ رحمت صاحب میگے۔ ایم این اے بھی چکر آتا پنجگور ہے، او نا دو ایم پی ہیں، یک ایم این اے، نو ایک کسیں بلائیں مسئلہ ہے۔ پلیں صاحب آتا گوں نہ، ایم این اے، بلکیں اود وفاق نشتہ، بلکیں آ بھی مارے تاوانے پکاں۔ میں اسپتال ءَ را بھی سرکار ءِ نیمگ ءَ چی بجٹ ءِ تہ مان پکن کہ مئے غریبی بزگی علاج کناں۔ اللہ تو آئین چی بھی امید دار ایشاں چے؟ اے تو انسانیت ءِ کار بوگ ءَ نہ، مئے وس و واک ہمیش ایں کہ آ بھی پکنن گوں ثواب تو ہر کسر ضرورت ایں نا، اللہ پاک درستاں ثواب نصیب پکاں اور خیرات زکات ہر کسر بیر۔ اگر داں ہو تو آئی مرضی، نہ دن تو زوری بھی نہیں چیئے کہ ما کسی را گوشت نہ کناں۔ بلے ما زان انو مئے ارادہ ایں، ای درا روچگ بوتگاں، اے مثال نماز اش الحمدللہ ونتا، مئے دل گوشگا ایشانی فیملی، نو انچین رد فیملی نیست ایں، وس و واکی نہیں۔ ما گوشاں عید روچا ایشانا بھی اسپیتیں جوڑے کاٹن گرا بھی بھی اے انچو بباں کہ بزاں ما گندے ہر کس بہت گودی دو چرنی مئے دل کشگا ایں۔ نو بلے اللہ زان مئے دست نہ رسی کہ 250 مردم ادا جوڑے گودے کرایہ 1500 ایں۔ نو مئے وس و واک ہم نہ ایں۔ نو ما چنی فیملی بھی ریکویسٹ کناں چہ تئی نیوز طرفا کہ اے باید ایں ہر یکی وتی مردماں را یک جوڑے گود بیاری بدنت۔ اگر وس و واکیا پہ دگہ یک مسافر است مئے کرا نہ، انچیں یک ہچ مردمش نے، ہمائی واسطہ بھی جوڑے بیاری گوچی عید روچا اے بھی شوق بنتیں، اے بھی خوش بنتیں نہ کہ اے دگہ سالاں دگہ موڈی بوتگاں۔ انو ادا بہ جماعت نمازش ونتا و رمضان شریف ایں، رمضان شریف چہ با برکتیں ماہ ایشانا بھی ما عید روچا مئے دل مان شوقش کنن گو انشاءاللہ مئے واگ ہمیش ایں۔ اگر یک مسلمان ایشانا بھی تاوان کاں، کسی را 2000، 3000 روپیہ گودے جوڑے گی کاری داں، ما بھی خوش باں۔ وتی بھی گی بیاری بداں۔ آرا اگر ایک وس و واکا داد جوڑا چہ بازار ریڈی میڈ بگی، ایشانا بیاری بدنتے، ما بھی خوش بننے، مریض بھی خوش باں، پہ مئی دعائی بھی کننتے انشاءاللہ۔ انوں دگہ گڈسر یک جستے ترا کناں کہ تہے ماحول چون ایں اسپتال ءَ، چو فرینڈلی ایں یکے دومی ءَ؟ اور دگہ یک جست اش ایں کہ آیا تئی کرا چوشیں مریض حق کہ تو آرا گوشے نوں تو سلامت ئے، درا برو، گوشی نوں ما مزید نندگ لوٹاں، نریاں؟ میگا باز مریض حق کہ ما یلہ داتگاں، ہما ما گوشن ڈی سی کناں کہ 3 ماہ علاج ما پورا کرتا۔ یک کراچی ملیر ءَ گیس شاہد بھائی نام انت، باز جوانیں مردمے، باز خدمت بھی شیتا کنگا ایں۔ شی مریضاں یکے پیشاپ ءَ کچی کاں، ایشانی باز خدمت کنگا ایں، اے لوگا نہ رہگا ایں۔ او دگہ یکے ہمے استیں محبوب ایں، آ بھی اولی اسپتال پچ بوتا، حتی انو غریب ہمے پرائیویٹ سم سیکورٹی گارڈ ایں، سجیں شپا غریب نشتہ خدمت کنگا ایں۔ ایشانی سم بازیں استیں ظہور ایں، ہمدا پنجگور ءِ مردماں بازیں نیا بالکل گسے ریگ ءَ چوشی من نہ رہی۔ تئی انو ما زرے نہ دیگ ءَ غریباں، مارا وہ وس نہیں، نو آرا ما زرے دات نہ کناں، بلے ایشیں کہ ریگ ءَ نہ مسکین ہمدا محنت آئیں کہ ما چہ زوالی ءَ بہ بچاں نہ، آنی واگیں۔ بازیں مریض ہستیں، شنی تو سک باز ہستیں۔ جی، ایسے من تو گپا اتاں چوناہا کہ اسپتال ءَ ما ہورت پروشیں مسئلہ، فرض کہ یوٹیلیٹی ءَ چہ ابید، یکے ورگ و پادایگ و اسپتال ءِ کساس ءَ چہ ابید، انی دگہ تئی مستریں اسپتال ءِ ضرورت چی آں؟ فرض کن یکے ایمبولینس ایں، یکے سیکورٹی گارڈ ایں، یکے میڈیکل ءِ حوالے ءَ تئی آ کہ توش پورا کرت نہ کنگ ءَ، ترا آنی سک سک ضرورت ایں، چہ ریاست ءِ نیمگ ءَ یا کہ چہ دگہ ادارہ ءِ نیمگ ءَ۔ نوں آ چی آں، فرض کن چی چی ترا ضرورت است؟ چہ مئے گا ادا میڈیسن ءِ بھی ہمارا ضرورت ایں کہ ادرا ناجوڑیں مردم اَنت نا، اے تو میڈیسن تو بہ بیت ایں، ما نوں وتی مدد تو وت کارگا ایں نا، ہمے نوں ہما ہرچی وت کارگا ایں۔ ایمبولینس ایں تو ایشی تو ہمارا سک ضرورت ایں، چیا کہ ادرا مریضیں مردم اَنت۔ اچانک یکے شپے ءَ حالت خراب بہ باں، اے تو مئے سیول ءَ تو ڈاکٹر ءِ جند نیست شپا۔ ما روا ادا ڈاکٹرے ءَ، بلے انچیں بہ بیت کہ مئے ڈاکٹر ءِ دستاں نہ بوت، ادا انچیں مریض اتک کہ اے تربت ءَ برگی بوتگاں، کراچی ءَ برگی بوتگاں۔ اور سیکورٹی گارڈ مارا بالکل نیست سمجھ نہ ہونے کہ برابر چیئے کہ اے ساری ما شتوں ڈی سی صاحب ءَ گوشی الیکشن ءَ بعد دئیں، الیکشن ءَ بعد بو ہم دیگا نہ ایں۔ نوں دگہ ما نوں زورے کرت نہ کناں کہ حکومت ہما ایں، نوں مئے دست نہ رسی، ما یک واہ کنن نے، آ تو دیگ ءَ تیار نہ ایں، نوں ما نوں بس دگہ چے کناں، ما نوں وتی مدد ءَ وت پراوٹ داشتہ، پراوٹ تو اینکہ ہم بوت نہ کن، چے سرکار مارا سپورٹ کہ پکا مردم صحیح بی نہ، سرکار اے چیزاں درا سرکار لائق بی نہ، نوں ما نوں عوام، عوام تو ہرچی طاقتور بی، آ رنگ طاقت نہ بی نہ۔ سرکار تو کم از کم مارا میڈیسن ءِ نیمگا، اے سیول ءِ وڈ، اے ڈاکٹر یاسر صاحب ءِ جو مترگا پرجا، اے باز جوانیں مردمے۔ اے سیول ءِ جندانی غریب منا چہ کجا داں؟ حالانکہ باز شریں مردمے، اے چو انچیں کارآمدانی مردمے، ما شتگوں منی آتا بیام۔ نوں آ غریب یک چکرے آتگا مارا دو، سہ چار کارٹون دا۔ نوں منی گوشیں، گوشی دوائی ءِ جند نے، سیول ءَ نے، نوں ما ترا چہ کجا بدئیں؟ نوں آئی بھی وس و واک نہ، نوں مارا غلط بگوشیں کہ آ نہ، سیول والانی ذمہ داری نہ، آ وتی سیول ءَ، سیول ءَ دات نہ کناں، بلے فرض کن بوتا بس شاباش، نہ، ہما انسانیت تا مارا یک دوسرے کار داتا۔ بلے نوں آ غریب ءِ کرا انکا نہیں کہ نوں مارا ہم بدن، سیول ہم مریض باز رونا، اودا تو مریضانی جاگہ نہ، اودا روچ دنیا ءِ مریض روتے۔ بلے ایش کہ نوں ہمرا انچیں یک مردمے یک سپورٹ پکاں، اے دوایانی وجہ، دوا بھی مہنگا ہے نا، نوں باز مہنگا ہے، یکے معدہ خراب بھی، یکے اے سمجھ موشن بیتیں، ہر یک کرو تو انو یک ڈرپ پہ بجن 1500، 2000 روپے خرچہ بھی۔ اینو مئے وس و واک نوں مارا علاج بکنے، ما چی پیسی بھی گرگا نہ کہ ما ایشی سرا دگہ زو مچینے پہ کرت بکنن۔ نوں ما نوں ہما اندازہ انچی بزگ دکے وارے چ وس و واک نیست، چہ مندا کائنت، چہ تربت کہ مریض زوری کاری گوشی من معلوم نہیں، من ہچی نیست۔ نوں مردم اشرا مزوری، ایو تو ہما انسانیت نہ بینا۔ نوں مئے نوں یک خدمت تے بس ما کنگا ایں نے۔ ہمے استادیں محسن علی شیریں، زبادیں، اے بزگ بھی وتی باز محنت کنگا ایں، اسپتال ءِ تہ گوں مخلصی ءَ چلگا آیاں، اے بھی خدمت کنگا آیاں۔ دگہ مریض دگہ ہمے درا خدمت وت کنگا آیاں، انچیں جوانیں مریض است کہ ہمے درا دبوج ءِ و خوراک ءِ ما دگہ داشت نہ کناں، چی مارا وس واک نے، ہمے غریب وت خدمت ءَ نا، ہر کسر 3 ماہ، 4 ماہ گوں ادارہ ءِ مخلصی چلگا آیاں۔ مارا گوشتہ شما کار کنی، اگر اللہ مارا گنجائش دے شمارا ہم ضرور زاگ جانین اش ہستیں، اے بھی بزگ دلمانگ ءَ نہ، نوں اگر ساری نشہ ءِ تہ بوت تو ہچ چیزے نہ بوتا، نوں تو آ ظاہر انسانیت ءِ تہ تا عربی گیس و زاگ ہستیں نہ، نوں آئی بھی دلکشی، نوں مئے نوں ہم دست انڈی پلار رسگ ءَ نہ کہ آ غریبانی ہم وظیفہ بدین نے 10,000 ماہ، 20,000 چی کہ ادا مہنگائی ایں، ادا ہر چیز 20,000 و کسی گیس نوں نہ چلی ادا۔ چی کہ یہ مہنگائی پاکستان ءِ ٹوٹل ءَ نہ چلی دنے، ادا کیلو ءِ پیماز ءِ 250 روپے۔ آلو کیلو 150، 200 انوں آ غریب اگر آلو ءَ سجیں ماہ ءَ 20,000 چلت نہ کناں، بس ادا ہما اللہ پاک ءِ جند زنہ انسان ءَ چلائینگا ایں۔ دگہ مئے بس ضرورت ہمیش اگر کسے رمضان شریف ایں کہ قوم اگر انچیں ہستی مند ءَ مارا ایمبولینس بگی بداں، انچیں ہستی مند ءَ مسجد مارا ببندی بداں، مسجد ءَ وت ببندی، مارا نہ زرانی بداں، نہ مارا سم ٹھیکہ بداں، وتی ببندی بداں تی اللہ پاک اجر ءَ آرا داں۔ تو مسجد تو ہمیشیں اے زندگی ہستیں۔ اے ہر نسل تک برو مسجد ءَ تو کس شہید نہ کنے، مسجد ءَ تو ہستیں۔ دگہ مسلمانے کہ نمازی وانی، مریضی وانی، انوں نوں گرماگیں مریض بازاں۔ نوں اے مارا پدا تنگی کہ نماز باری چی کہ اے ہمے ادارہ ایں پاچیں ما اشرا گو، مردارا کہ جنینی ہما پائبر چتی کنینی، آ تقریباً 30، 35 لاکھ خرچہ کہ ما چارے ما ادا 35 لاکھ خرچہ پکناں، دگہ 35 لاکھ گڑا دگہ پر پکناں مسجد بانی۔ نوں اے وڑ بھی ہم مارا تنگی ہست۔ جی، منتواراں۔ تو مئے جو دعا انت تو مئے کہ شما وتی منزل ءَ سر بات ئے اور ما امید کنیں کہ شما ہمے راہ کہ زرتا، انشاءاللہ شما زوت یک شریں روشنائی پہ قوم ءَ کاری باندا۔ سلامت بات ئے، منتواراں۔ مہربانی۔